Tirmizi kitab-ı davat çıkava. Şehir bini Havşab radiyallahu ta'ala anhu çıravi. Fermavan Mekrus akidu Umul Muminin Ummi Selma radiyallahu ta'ala anhu has. Ey sön muj ma kana aksar duai Resulillahi iza kana indik. Ey sön muj asibant aksar kya dua isparan Muhammed Resulullah sallallahu teala aleyhi ve sellem yelitim tohini şahsen kalet cevab cüden maci kane aksar duayı aksar ostuhun duasın ya mukallibel kulubi sabit kalbi ala dinik ve fi rivayeti ala taatik zare pare iskaran rab sindarlar ay dilen feren vali son dil tav sabit ad dini mubin asbe yes aksar dua karan sabit kadmi hun rab sindarlar muhammad rasulullah sallallahu taala alaihi wasallam sabit kadmi yuchun rabsin tawfiq bagar mumkin zindagi andar chubariya mod yevan insan chu din ke mamlaat andar tasahuluk shikar gasan ghaflat uk shikar gasan aaraz in fi inhiraf uk shikar sabdan yeman halat andar paje mu'minas musalmanas bar bar ye dua karun ya muqallib al qulub sabit kalbi ala taatik ala dinik Hazreti Imran bin Hasan radiyallahu ta'ala yoy karan rivayet Imran radiyallahu ta'ala panit suhab mol te suhab daban miyon abajan Hazreti Hasan radiyallahu ta'ala yemo farmo behes novuz kalimat Muhammed Resulullah sallallahu aleyhi ve sellem farmoyim imaz bar bar mangan rabas Allahumma alihmini Allahumma alihmini rushdi wa izni min sharri nafsi ay rab hidayat tat menis dil sandar میون دل برد ہدایت سے بے چھو شیطان سن شرنش نفس کی شرنش چانے دربار پناہ منگن محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم پناہ رب سے جزار پار کرن دبنے اس ربا میون دل کر منور ہدایت سے بے بچاؤ میں نفس کی پرستارنش بگوسوز نفس پرس بنن نفس پرس بنن ان کی شرنش بچاؤ نفس چھ انسان اس مجبور کرن غلط کرن خاطر چغل کرن خاطر غلط کرن خاطر حرام کھن خاطر یمو چیزوں نشہ چھ پناہ منگل رب اس دپن جس ربا اگر نفس کو انسان میں غلط کام خاطر مجبور کری بچو سیمن چن دربار اس اندر پناہ سند میں بچوئی سے نفس کی شرنش یہ پناہ چھو مانگن در دربار حضرت اللہ جل شانہ ہو جل ذکرہ ہو اگر یہ چھو الٹو غمت خاص کر ثانی وادی اندر یہ چھو بازے موج نیرن صبح بچس سوئے سکول چھس گاڑی پرارن پتیلی گاڑی خسن افسر ماج پچھ زبن گس دزگیرہ سوا گس رشمولی سوا گس رشمول کری رچ گس پیر کری رچ مشک ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ کو پناہ جو مانگن رب سین دربار مسلم کتاب و ذکر و دعا یل تو خولو زسا ستت اٹھ حدیث نمبر ترمذی ابن ماجہ سندر دی حدیث مبارک فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ انسانن
کنی جائی تی دکان اس پیڑ بازر سندر کاروبار سندر باغ سندر گری نیر کنی تی جائی کن تی مقام اس پیڑ یم کلمات پڑ کہ چیز بات ہے اس مقصد یم یہ دعا پڑ امس بات ہے کہ چیز زلر یہ فرماور محمد استرو اصل دین اصل نسکو گو اس مشد یمسی سن بچ بچن شرو نش فتن فسادو نش نقصانو نش پنن پان بچے یم کلمات گئی نہ شیٹھن ستھن ورین یاد یم دعا اعوذ بکلمات اللہ تامات من شر ما خلق رب سے جو پناہ منگ رب بچو چانیو کامل کلماتو ہنس پناہ سندر یون میں بچاؤ مخلوق کے شر نش یہ چا تخلیق دو یہ چا پود کرو تن کے شر نش بچاؤ میں معمول اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شام نس اس ہمیشہ دعا کرن محمد عربی صلی اللہ علیہ وسلم یہ دعا اس ہمیشہ منگن مگر اشو الٹو غمت اشترو رب سن دربار یلی یگو شرک پت کیا گو شرک شاید باسن لکن لکن چیز ماجی ہنز دری کوچھ ہنز دری مجی ہنز دری استان ہنز دری قبری ہنز دری پھلن سنز دری یہ چیز زبائی کرن یہ شاید باسن معمولی چیز مگر یہاں چوبات پہاڑ بن آسمانی ہدایت کے ستھر ستارے سے کتاب طالب ہاشمی رحمت اللہ علیہ وسلم آسمانی ہدایت کے ستھر ستارے سیرت صحابہ اجندر سے امام حاکم رحمت اللہ علیہ وسلم کے حوالے خرائم بن فاتق رضی اللہ تعالی عنہ سن واقع ایک دوچ میں ایمن متعلق اشار قرمت یلی مجلس اندر فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم بسن یہ کہ وشن مجلس اندر واریا صحاب چھ مگر خرائم چھنے نظرے گا سر صحابہ دو سنو سنو یہ کہ فرمویا کہ نیم رجل خرائم الاسدی رضی اللہ تعالی لولا طولو جمعہ لولا طول جمعہ و اسباب ازاری فرمویا کہ بچو سواری یہ پسند مگر زسی پر چھ تیمیس تیم چھن پسند میں اگر سو تیم زت رائی تیم چھو واری یہ ٹوٹ تھوان محمد رسول آپ چھو سو یزار گوڑو بولن تھوان اچھو باس نے لوگو چی بے چھو مستمیز ویتا حاشا ام یارن یل بوز ارث مجلس اندر یہ تین ام نبرکن بوز صحابن نش چمکتکا اس فرماوری پوڑ محمد رسول ام ایسا تھوان پنلی ہر نسم پنلی پر دیزا امی سات چوٹن چھلس رک مس یہ زیوٹ ہوس دوبر وہ اتام میں زندو چھس تو دامت تراؤنا میں زیوٹ ہے میں داز مس کیے نتو گڑو بور یہ زار کیا جی کر ناپسند محمد یود بنیو پت حرم بردار محمد عربی سو مگر من یرد اللہ بہی خیرن یفقہ فی الدین یہ اللہ تعالیٰ کسی خیر کرن تمیش ہدایت کرن حضرت اللہ ترہ وری چچی وری پانچا وری اس گزرے گی تین شرکس اندر بدعتن اندر اش آز تہ اوے موجود دعوت دیون آج چھ کان دبر ونے گئے میں پانچا وری شیٹھ وری بڑی بہن سے دین اس پر وچنا اس یہ اس بھی کرن تو ون گس غلط نہ نہ اگر شیٹھ وہ تے کوسے اللہ تعالی ہدایت کرے شرک نش باز جی سچ تے بڑ گاو ترہن سچن وری روسی ام سوچ تو سمجھی اسلام امس نس پئی تھی کیا وہ اسلام رب کمس ونن خرائم بن فاتق رضی اللہ تعالی پر بنی جلیل قبر صاحب یہ جو پانے کرن بایا تم نام تو گو آدا میرا اونٹ پانے امام حاکم رحمت اللہ خرائم بن فاتق رضی اللہ تعالی عنہ کرن بایا فرماغن میرا اونٹ اگی دو بدراس اونٹ تلاش کرنی اونٹ چھاڑنی چھاڑن چھاڑن وہ تو جنگل سندر میں لگ پانی اونٹ میرے اونٹ لگ غوسوار یا خوش تو کڑیم واپس مگر شام ٹائم اس ووت مت اینی گٹ اس پھر مت اونٹ چھن پاکن کے اینی گٹ مت چھن اونٹ مانا پاکو نگر اونٹ جانا ایکی جائے جنگل سندر
یم بی بہ بیوٹس یمن اونٹن نش اکس اونٹ سے زنگ پہ تروم کل مے دپ رات گنٹ کس تان یم کڑو یتھ اونٹ پکنم نی کی صبحس یہ گاٹ صبحس نمت بہ اونٹ گا قرآن بن فاتق رضی اللہ تعالیٰ عنہ کل بیان امام حاکم انل سیرت صحابہ کی خوال فرماول میں اونٹ سن زنگی پیڑ پنن کل اترو بکرخا آرام مگر میں پیو یاد پانو چچکن گری بستر سندر چچکن گری صوفہ سیٹس پر چچک جنگل سندر یہ چھ موزی جانور یہ چھ جناتن ہل جائے چھکا محفوظ چھو جنگل سندر میں تو وہیں کیا کروں میں پیو یاد زمانے جہلیت اسندر سون عقید اس یہ مے تن کرخ نیت آئے جنگلک مالک جنا بچس آزرات سیون چانس پناہ سندر پناہ کمس مکن ربس ام مک جنس پناہ آئے جنگلک مالک جنا بچس آزرات سیون چانس پناہ سندر بس میون اس یت ون اور گئے آواز واپس جنگل منز یا ایوہ الانسان ما گرک بربک الکریم ہا انسان کمیو چیزن واجب ون چکیاز نو ربس پنا منگن چھو جنل منگن پنا عشر کرن والا اتا چھ بیزار حضرت اللہ وہ کس حیران میں تو جنگل مز گئے میں واپس آواز ہی کیا میں تو واپس کریخ ہے آواز دن والا چکس آواز دیوان اور گئے واپس آواز میں چھوانن مالک بن مالک آواز ہی ہوتی رسا میں چھوانن مالک بن مالک بچس ہمیں نجدگ روزن وال نجد چھوانن بڑھر نجد چھوانن بڑھر جس نے کہاں تھزر جایا ایسے اچھا عربی پڑھ بانا بڑھر نجد مسا یہ چھے پاپر بڑھر سہلی سلاکر چھے پہلگام سائٹس مٹن بڑھر گلیج رائٹ پر پہلگام کن کھسا تچھے بیاخ بڑھر یہ چینی بڑھر اچھے گام اس مزد بڑھر لکٹ بڑھر بڑھ بڑھر تھزر چن چن جائن چھے بانا بڑھر یہ میں کین واری ہے چھے اچھے اس بڑھر علاقہ آخ نجد آخ تمہیں بچوس ہمیں نجدک روزن وال ہمیں وڈر ہم روزن وال میں چھو مالک بن مالک ناو بچوس ادکین جنن سردار باس ونی کلم پڑی در خدمت رسول اللہ جن چھو بارے آواز چھو باس ونی کلم پڑی میں پور اسلام قبول باس ونی کلم پڑی در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ سوز اس پنے علاقین جن نواز پڑھنے تبلیغ کرنے نبی رحمت صلی اللہ علیہ وسلم وہ سوز یہ پور پکن میں وہ چھوک سے شرک سندر مبتلا میں تب جن نواز پڑھنے بجائے پڑھے بگوڑ چے واز اے انسان کنیو چیز نوازی ہونی کیا چھو رب سن دربار تروئی باقین دربارن غصہ ہونی چھے موقع خورایی منی چی موقع منی چی زندگی کس فوراً در خدمت رسول اللہ سنی شرک ترائی خورایی دون میں بول واپس ہے مالک بن مالک میں آنی بایا بگا چا منی در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر میں چی اونٹ یمن کسوات نائی غر میں چی اونٹن الفکر مالک بن مالک المن یل چی ایمان این اکس بنی اخمیون ایمانی بوئی کس بچی سے بروس دیون چون اونٹ وات نا وقت چون گر مگر چگس فورن در خدمت رسول اللہ اندھے تے بروس بوات نا وقت چون اونٹ گر جنن پر کلم مسلمان اس دوبر یہ چھت پڑے کلم چھ بڑے ہوگ میں بوئی وچھت پر چانے معلوم زمدہ چون عزت چھ محفوظ چون مال چھ محفوظ چون اہل عیال چھ محفوظ منش کس چون مال وات نا بغر یہ تو مسلمان مسلمان سے لوٹن چھنا امیر میں بھروس دیوت میں پر اوٹو مستی اس اوٹا خود اس امیر سے سوار سدی مدینہ کو ہجرت کرم اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
فرماون بچوس پکن مے لوگ وار یا ٹائم مدینہ وات نس مالک بن مالکن ونم تم لگیو تے مدینہ سندر بین مدینہ وہ تو سمجھو چھ جمعہ خود بچو فرماون محمد رسول اللہ بغوز مسجد نزدیک بچو سوچن اونٹ تھون کنی جائی گنڈ نماز پڑھی تے نیرن تے بگر ملاقات با محمد رسول اللہ بچوس یہ سوچن میں کو نائی صاحب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ یہ مون کے بایا خرائم بن فاطم چکا چوئی ان دو بابوئی چوس وہ سارا اندر وہ ہمیں ایمان کئی پتا ایمان مخیر میں لو مون میں اوڑے آن بوئی چوس خرائم بن فاطم یہ چچوئی بلاون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوڑتو میں غنیت بغوث مسجد اندر داخل میں فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیا خرائم یہ مالک بن مالک جنم چا زمداری نمسوسی چوئن موڑ کربات ناوی میں دس رب العالمینن اطلاع تن مالک بن مالک کنوات ناوی امسن اوڑ کر امس دیو خوش خبری خوش گوئی مگلینا مالش فیکر خرائم بن فاطق ونان مے اس وضو کورن پوس مسجد چوب مٹ پڑ نماز مٹ پڑ نماز کلمہ پڑھوں در خدمت رسول اللہ صلی اللہ تعالی علیہ والہ وسلم الہدایت کس رب العالمین کرے معمولی اشارہ سے مس کرے فیاس پڑھوں کلمہ در خدمت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ والہ وسلم اسلام ہچنو یس پت بنو یہ تیوت فدائی تیوت محب یل بوزن گڑو بون چھ میون یزار ناپسند کرن محمد رسول اللہ آج چھ جوانن دچن ژور گرا ژٹت کھوڑی ژور گرا ژٹت سو چھ لتو تل آگیا گڑو بون لتو تل یمس مردس گڑو ہیور تھونو آج چھ کوڑن گڑو ہیور کوڑیوں گڑو بون تھو لڑکو تھو گڑو بون الٹو گو یہ تبن معاشرے چھو سدرن کتھال سدری جو تامنے گڑو زانون ذات رسول جلال حضرت اللہ اومن مولی زبن دمن زبن با نئی کن سے قدرت چکمیم عزیز درگاہ سلم کوتا چمشکل سون پانی چکن سنز بادشاہی جیون پانی چسوی از گم رکھائی مغم کسے شوبی کسے فریاد رسنا کمیس پائی گمبر مگے تی چتس پاو خرائی مہچنو عقائد حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم خرائی من فاتح فرماون دبن بین مسجد اندر چاس خطبہ جمعہ اس فرماون محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انی دویو سنیس فرمو نبی رحمت خرائم بن فاطق فرماو انی دو فرمو نبی رحمت صلی اللہ علیہ وسلم ما من مسلم یتوزو فیوسن وزو اخو یم انسان وزو کر یم انسان وزو کر فیوسن وزو اخو یوئی وزو کرن سوار کر یوئی وزو کرن اصل بوئی یوئی وزو کرن بامری بغر یوئی وزو کرن مکمل وزو سمم یا سومو وزو مقلوب ان کرتا ان پت گو کھڑا حیو سلی رکتا ان پت بجل وزو زرخز نماز الا وجبت لخم جنہ واجب جو انسین خاطر جنت کرن حضرت اللہ یہ انسانن وضو کو وضو پر پجن زرقت نماز یہ انسانن وضو کر
وضو پت پجن زرخوز نماز انسین خاطر چواجب جنات وضو الدهور شطر الایمان وضو نسب ایمان چن بازے ماجن پئی بینن پئی کوڑن پئی جوانن پئی بزرگن بازے پئی ستھن ورین یمس پنن وضو تو کر غسل تو کر استنجا تو کر کیا من کچھ مسلمان جی کیا من کچھ مسلمان اور ہم پتہ کمز دی توفیق رب العالمین وضو پت پڑی وضو اسرکت بخاری مسلم چھگاوا ابو حریرہ کرن بیان فرماون فجر نماز پڑ محمد عربی صلی اللہ علیہ وسلم ام بطر گروئی معمول مطابی یا بلال بلال صاحب چاہیے ام دب لباک یا رسول اللہ حضرت یا رسول اللہ صلی اللہ فرمائے حدیث نے بیان جا عمل عمل تو کو فل اسلام بلا زبر نوند ساملا یتم لی پر جناز چھئی عمل شوار یہ چھنا مگر نوند بلال صبا ساملا یتم لی پر جناز چھئی یہ زمن جس ساری خود افضل چھئی بند زندگی اندر باسن ہم تو باوچو عجیب سوال عمل میں قصد عمر چھتیز تو چھو میں پرسن بہترین عملی مرد فرمویس حنمم چیزین پرسن فائنی سمیتو دفن علیک بین یدی فی الجنہ میر میرا آج کر جنتس گوز داخل میں بوز چپنی ہز آواز خربانچ آواز بخاری مسلم جہنیز بار میں بوز جنتس آچن آچن چپنی ہز آواز نالانچ آواز میں کر معلوم یہ کیا آواز یہ کس آواز چپنی ہز آواز گسن تو یہاں سے بلال پکن مسکو مکچو گلیو تم سے چپنی ہز آواز یا رسول اللہ یہ کسو عمل اس بلال صاحب تو سو میں برون جنتس وہ میں بن یہ کس عمل عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ ما عملتو عملا ارجا اندی انی لم اتدخل طهورا فی سات اللیل او نغار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل میں موقع چوئی من راک کیو یا دولی نبر میر بشریت کی تقاض بوتن خلاقہ سن وزوف دیم یہ مصاد میں وزوف دی بچس فورن کرن دو وزوف اگو پیشاب آو اس کو استنجا کر مکلیو وضو کرو تنسا تمسا نماز ٹائم بات مگر مے ہو سو عادت یل تے مے وضو پھدی بوچس فورن وضو کر یل مے استنجا ضرورت پہ بوچس نے استنجا یوت کرن کے بوچس کرن سوری وضو روت لاسن یا دہل یوت یوت نہ ہز الا سنیت بذالک الطہور ما كتب لي ان اصلي ام بچس نماز پڑھ یہ ربن چند آسا قسمتس تھمس پتہ چھس بہ کہیں وضو تراون یت پتن بہ تحت الوضو پڑھ یا رسول اللہ صلی اللہ علیہ والہ وسلم فرمایا بلال صاحب یہ ہے عمل اچھے یہ عمل سے نگرو روز واتنو من جنت اس یہ ہے عمل یہ عمل سے نگرو واتنو من جنت اس وضو مگر ٹھیک کوئی نہیں عمل چھو وضو آس کر شرط چھو ٹھیک کوئی نہیں عمل وما امروا الا ليعبدوا الله مخلصين له الدين ورجس نیت درست آس نیت برابر آس انما الاعمال بالنیات اگر وضو نیت بغیر کرو یہ وضو چھن وضو نیت نیت چھ دل کس ارادس ون دل کس ارادس دلس مز گو خیال نماز چھو ٹائم چھو بکر وضو دلس مز گو خیال یہ ہے کہ نیت زبان الفاظ پڑھن چھن ثابت کیا یہ چھو طریق محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
İmanın şu şuub amli sırças naz. İmanın şu şuub amli sırças. Amli şu şuub niyet sırças. Avuç İmam-ı Hasan Basri rahmetullahi aleyh fermavan. La imana illa bil amel. İman çün bagayr amli kihin. Çoğru iman layını kune yotam nasıl des? Amel. Go amli şu şuub yer imana. Şuna? Vence biz iman ti beşes amel. İçe sahi? İçin sahi ki. La imana ve la amela illa bin niyya. İman ti çöz, amel ti çöz, niyet çöz ne? Agar niyet ölsüz ne nalegi iman kunye nalegi amel kunye. Go treçiş ve lazmi. Şuna? İman lagini kunye yotam ne amel az. Amel lagini kunye yotam ne? Niyet az. Vonçay biz iman. İmanı suç amel ti karan. Amel suç az niyet ti. Hiç amel sayı. İman çun onumut şu musulman. Namazı çal, namaz khatır, namaz çarruç amel. İslam'ın onun mudruç amel. Niyet ti çaz gubar namaz. Yuvasay biz nakhir? Na. Dağ şarap çu zorun. La imana ve la amara ve la niyata illa bi sunnah. Agar ye soru yosuz iman te amal te niyat te magar sunnat mutabik osuz na amal ke ye amal chana amal iman te kaise aas amal te kaise aas niyat te kaise aas magar ye amal kaise pata aas sunnat mutabik agar bad amal ka aas niyat te chasru sharza tim so tre sahaba dar khud rasulullah Ama da bu kadar ne kılıyorsa sırf kar amlı yok. Hem şarut zaman amlı yok kay. Ve de bu kadar bazı şunlu rahatız. Tahcun pada rahatız. Kur'an pada rahatız. Aram iyi karnız. Ve de bu kadar hemeş roz. İman tu çuz musulman tu nebi sun ya. Roz thayı şarut zaman. Niyet ki şas roz thayı muhaz razayı hazreti Allah. Rız şas aman. Mekar sünnetuk tarif şus ne kenişen aman. Samıçayım. Yemin treşveri farmağı nebi rahmetan. İçen amal. Yatamat niye sünnet mutabik az. Yemin vasu asker şaboşi Muhammed Resulü. Bakın nebi o farmağı içen amal. İçen amal. Beş açın da bu ta hemeş rol. Zihir ozu duhlika. İman tüçüz nebi az. Kuda et. En batımın bu ta hemeş rol. İçen rüz amal. Niyet dışa sırıt. Mager nebi sunsun ki tariq. Parmayız için ama. Parmayız la sağla man sağla. Kandak duha ibtav roze için amalı. Yeti roze içe amal. Taç iptar ki gündü amal. Samıçayı var. La imana ve la amala ve la niyete illa bi sunna. Vaç vuzuka. Vaç niyet. Dilo kera vayel vuzulo karm şuruvata sandar çıparın bismillah sana içen aksar musulmanın payı vuzulo ko karm bismillahi rahmani rahim bismillah vasu tuşpa hir rahmani rahim tuna ken ki alfaz çırıt agar sannat uktari ko çun ki agar yi vuzu korun içun sannat mutabik ki içen amal içen amal ki Vuzul makulavun kayıt. Gorponnes bismillah. Sant-ı mutabi. Makulavun kayıt. Endes pornes. Aşhedü en la ilahe illallah. Ve aşhedü enne Muhammeden abduhu ve resulü. Allahümme cealli minel tevvabine. Ve cealli minel mutetahirin. İçe sant-ı mutabi vuzul. İçe mukamel ama. Vaniyem atı pırtrağın yüz pırtrağın ah dua. Asas ağabla diviz pırtrağın biyağ dua. Nesli ağabla yüz pırtrağın biyağ dua. İçin sonra tuk tarifi ki. İmam çuz. Amal dışa sırıç. Niyet dışa sırıç. Mekar sonra mutabi içersin ki yu vuzur çın vuzur. Samıçayı var. Yu damat değil sonra mutabi kaz. To damat çanı amal amalay. Ama yorum farmağın Kur'an-ı Mecid-i Sallar. Sure-i Maid-i Cahit Kırmet-i Lâb. Ya ayyuhallazina amanu
اذا قمتم الى الصلاه فاغسلوا وجوهكم ایمان دارو یلتو نماز خون اراد کریو اذا قمتم دبدخو یلتو نماز خون اراد کریو یلتو نماز خطر تیار سبجو یلتو نماز پرن خطر وجو فاغسلوا وجوهكم پسلو پن پوت ام پت کیا چوبے ہے بول کن آئے کریم سند رجوع فرماون نماز تے پڑھیں وضو بغیر چھنی نماز نماز کے چنانچہ اسلام چھ مکمل دین اخ یوسف کا مسئلہ پیش قرآن حدیثن کو سہل اچ بشر اچ کھن جن ضرورت وطن بہن ضرورت اچ خاندر ضرورت اچ بول براز ضرورت اچ پیشاب پاکھانی ضرورت اچ نکہ ضرورت نکہ کس حالت اندر زبز پانوان رلن پت غسل جنابت ضرورت یا موج بین کور رت کس تکلیف اندر ام پت امس غسل ضرورت رت کے تکلیف پت یا بچے بچس جنم دن پت ژتجین دون اس نفاس کس حالت اندر آن ام پت غسل کر ساری وضو اندر صفائی اندر پاکی اندر صاف صاف گھر وضو ہر مسئلہ حل مگر کی مسئلہ شرم حیی مسئلہ الحمدللہ میں پنی رفیق کے اللہ تعالیٰ کری اہندس علمس برکت اہندس رتس ارادس برکت یوتام ان کھار خطر آس کا مسئلہ پرسن یا ون اللہ تعالیٰ کری ان رش اس کن رش ہم تم زون پکن دون ترن جمعہ دیا مسئلہ بوز اس باقی بوزمت اس بوزن تر کی مسئلہ تم اگر تم شرم حیی مسئلہ مگر ان پہ گھس تھوڑا بہت کیا اکثر مسلمان چھن پائی شرم حیی مسئلہ یہ ضرور مگر امی مطلب گو نو اسلام نش دور حیا داری گھس مند چھو سانی ماج بین کور اور وجہ یہ بجے سے تمہن وضو پائی بجے سے تمہن غسل تگان کر سورہ احزاب اندر سرو فرماون ان اللہ لا یستحیی من الحق بے شک چھن پوز وننس اندر حق وننس اندر حق پاونس اندر مند چھن حضرت اللہ یل رب من چھ اس کے من چھ حق وننس اندر صحیح بخاری تے پڑھیو ہم کے حوال چھ ہم کان رسول اللہ اشد حیاء من الحضراء من خدرها انہرش کوڑی ہی خود پرد نشین انہرش کوڑی ہی خود حیادار اس محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم انہرش با پرد کوڑی ہی خود زیادہ اس حیادار محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم مگر امی باوجود ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ یون ابو طلحہ سن گرواجی در خدمت رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم عرض کرنے حیادار پیغمبر اے حیادار پیغمبر رب ناز چھن حق ونس من چھن یا رسول اللہ مے گو مسل مینس مسل دی تو جواب ام سلیم رضی اللہ تعالی عنہ فرمائے زبان سا دوبر حلل المرد من غسل اذا ہیا تلمات کیا اگر نندر کی نس حالات سندر آرام کس حالت سندر احتلام سب دی خاتونی تی چھا غسل کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اگر ندری ہی نس حالات سندر احتلام سر خاتونی تی چھا غسل کرن فرمویے سنام اذا رات الماء اگر تم بیدار غسن پت شاک آسن سوچ سوچ قطرک نشان تی وچ تیچھ غسل کرن تیل چھ غسل کر
اگر رات کیوں پہمیس تیت حالات گئی ایمیس گو احتلا پت وچھن نشان تی نشان وچھن تیل چھت گسل کرو اگر نشان وچھن شخیو تو اسس تیل چھت گسل کرو اگر نشان وچھن گسل چھت کرو مسلم کے حوال شامت یم ساتھ مسئلہ پرسنس امی سلیم ایم ساتھ اس حضرت امی سلمہ سنس حجر صدر محمد رسول امی سلمہ سانی ماجی مند چھے شرم و حیاء کین تھوک پانون چہر بند پانون چہر تھوک بند شرم و حیاء کین سانی ماجی امی سلمہ رضی اللہ تعالی عنخن دوپن کیا حض خاتونی تشاہ احتلام لگن یا رسول اللہ فرمویے سی امتوی موج چھنا منی پاتا تیل کت پوچھو بچ بانن یو تامن آئی طاقت آئیسی مردست دی خاتونی دی بلکہ فرمویس امی سلمہ تربت یدا من اثر لائے ای میت چھے نا وہ یہ کی پاتا یہ اس عربہ سندر میں تو توجوبہ نہیں مولتا اچھ مختلف مانا آخ مانا چھولما یہ تھی لیکن کس برکت کے لیے من اثر ربنا بیاب چھے یلے کنی صاحب یہ کیا سب ایسی جو چھو ماہو توجوب یہ کرنا امی ساتھ ہے کوئی مرفاق دو فرمویس امتو امو چھنی یہ پاتا تربت یدا ہاں کتی میں نے بچ تو تام یو تامت تو یہ ماد تھاور وہ رہا سے مرد تھا خاتو کت پور ہشناون اسلام محمد اوی من من ورد من یز دوا ساران تس نشے تس بناون ارد دورے زندگی خوندے جان چاوان رحمت للعالمین فوید جکتے بوزناوان جو ہلن چھی بار بار ناز تراسم فکر تاران رحمت للعالمین بلو بلو مرام چھ گوا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ طاقت ورد بہدور انسان ایسنا مگر خاندار چھ فاطمہ زہرا سے زامتر چھ محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نبن محسوس طاقت ورواریا بازے اوست باقی پکن پکن طاقت تو ایک زور ساری ذکرس پر قطر غصم نمودار طاقت ور جوان سے اس طاقت سندر آسی پکن پکن گاڑی اندر سکوٹ رس پر گاڑی اندر یا بدر پنی جائے دکان اس پر کم کرن کرن ایمی چھو طاقت وار یا ایمی چھو طاقت وار ایمی چھو آجام نے گچن ساری ذکر اس پر قطر نمودار اچوانن مزی تبن ببرسا مسل یمی ساتھی خرید گچن چھو طاقت کی زور وزو چھا کرنی کنو بسو مگر مالو چھوز کیسے کتوڑی بر مسل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں اس پنن یار مقداد رضی اللہ تعالیٰ عنہ میں بولی امنی یہ مسئلہ پرچھو در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آو واپس دبن نبیو فرمو یہ مسئلہ حالات کا سنا سے طاقت زور مزید اس حالت اچانک چکنی ساتھی پاگن پاگن یہ قطر کا سن نمودار ابھی چھو گسل کرنے ابھی چھو گسل کرنے ابھی خطر چھو وضو ضرورت رود سوار سماد یت حضرت انسان چھبن سماد یت حضرت انسان چھبن یہ چھو لذت سن حاصل گسن یہ چھو لذت سن اخراج گسن خرید گسن اچھو لذت سن گس یہ کت پار گس جمع سن گسا احتلام سن گسا بدل کن حالات سن گسا اگر لذت سوچ اس ایم سوچو گسل وج یہ جو سقدر یت حضرت انسان چھ بنا گز تریم بازر چھو مردن اندر شکایت اسس پیشاب کرن پیشاب کرن کرن پیشاب پروٹھی گوڑ نیرن قطر ہنا پتہ نیرن پیشاب یا پیشاب مکلاون کر اینڈس پٹ نیرن قطر ہنا وایدا اتنے حالات اندر کیا کر بزرگن بھائی بازی
کمزور پیشاب کرو پیشاب کرنی گئی پیشاب لوگو کرن پیشاب اپری ہوئی یا پیشاب مکلائی قطر نیرن اچھو بندی ونن یلی یہ خارج گچے اکتی کر وزوی یود بیان محمد رسول اکتی چون گسل کرن کی ادھے کوچ خاتون موج بینی کور چھ پیشاب کرن پت سفیدی ہی شکایت یمن تو چون گسل واجب کیا لازم کیا اچھا لیکوریا ونن اگر پیشاب پت امی انداز شکایت آسی گسل چون کرن کیا اچھا لیکوریا ونن یمن تو چون وضو یود کرو رود سوال ریتو تکلیف ماجی بینی کوری امیز مدی فرمو رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم هذا شيء كتبه الله على بنات آدم یہ سو چیز ہے یس آدم سن کوڑن اندر تھو قیامت استام حضرت اللہ یہ خواتین اندر ریت تکلیف وچی معمول کچ تر دو کچ پانچ دو کچ دہ دو معمول کوتا چھ یمن یم چھ مخصوص کے دعا سن یمن دوہن نچ پڑی نماز نچ روز تھو ریتک تکلیف جمس ماج بین کوڑی آسی یہ ہو شروع امی ساتھ پڑ گئی نماز ما امی ساتھ پڑ گئی روز ما اگر روز دار آسی دوہنی گو یہ نمودار روز پھجے دی یہ ساتھ ام دو مگلے پاک گئی ام پچھے مجھ گسل کرو گسل کرو ام پچھے مجھ روزن قضا دن روزن یو درن دوہ سدو نماز چس ما نماز شس ماف یہ فرمو رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم بچزا بچزن پچ خون پکن یت نفاس ونن یہ چھو ترجین دون آس بچزن پچ ترجین دون چھ من نماز دیما یمن چھ روز دیما ترجین دون ترجی دون گسل کرن نماز چھ مافی روز تھائی روز سوال اگر رتک تکلیف چھ عادت تر دو مگر تری دو پت تمس عادت عادت مکل تن سا عادت چمس تر دو اچانک گو کن رت عادت پت تری دو پت تردی ہندس رنگس خون ہو پکن یتن حالات اندر کیا کری یا بچ زن پت نفاس ثتی دو مکل ام پت خون پکن ات ون استحاضا یہ چھ نفاس خون ات ون استحاضا امس نماز ام پت برابر پڑھ سبجی دو اگر یہ ام پت باسو یا رت کی تکلیف معمول دہ پت اگر امس باسو یہ خون پکن زردی ہندس حالت اندر نماز چس پڑھ الا چس فی نماز کر نو وضو امس چل وضو دون ترین نمازن اکے اگر یہ حالت امس تیل امس ام پت ثتی دو کر غسل ام پت پڑھی نماز بدستور مگر فی نماز چس کر نو وضو یمن حالات اندر رت کس تکلیف اندر اس جنابت کس حالت اندر پنس بچس نزدیک گھن حالت خاطر مناخر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تعین مغلو ان شاء اللہ آئند جمعہ اندر بی مزید کم مسلس ادوارس اندر استنجی کس بارس اندر غسل کس بارس اندر غسل کت پوچھ کر وضو کت پوچھ کر تیمم کت پوچھ کر یا استنجا کت پوچھ کر کم انداز کت پوچھ گھو پاک یل پاک اس آسو تیرے سی نماز مکمل اتہور شطر ایمان فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم.